نوکیں سال ءِ مبارکبادی دیگ مسلمان وت ماتا یا کہ کفاراں کہ آہانی عید ءِ روچ انت، آہاں مبارکبادی دیگ، اے باز وجہ چہ صحیح نہ انت۔ اولاً ہمشیں کہ مبارکبادی دیگ کہ ہر سال ہمے روچا، ہمے ٹیمبا، اے بزاں یک قسمے یک عیدے تو جوڑ کو اور مارا عید جوڑ کنگ چہ وتی نیمگا منع ہستیں۔ ہمے پیما اشی توکا تشبہ ہستیں، یعنی ہمرنگی ہستیں گوں کفاراں، یہود و نصارایاں کہ آ ہمے سال ءِ شروع ءَ یکے دومیا کہ ہستیں آ مبارکبادی دیاں اور ما ہم ہمے ڈولا کو، تو مانا اشیں کہ ما ہمانی ہمرنگی ءَ کنگا ایں۔ مشرکین عرب مجوس ہم عید نوروز کہ بیتہ ہنی آہاں ہر وقتا مبارکبادی دات۔ چمو واسطہ کفارانی مشابہت، چمو واسطہ اے جائز نہ ایں کہ ما یکے دومیا مبارکبادی بدییں۔ اور اشیا چہ علاوہ لہتے برات ہستیں کہ آ کافراں مبارکبادی داں، کافرانی عید ایں۔ اے روچ مشرک و یہود و نصارانی کہ عید ایں کہ آہاں چہ وت نیمگ وت جوڑ کتہ، نہ کہ آہانی دین ایں۔ یک بدعتے جوڑ کتگے اور ہمے روچا عید کناں۔ ہمے روچا آ ہمے عقیدہ داراں کہ عیسیٰ علیہ السلام اللہ ایں۔ ہمے روچا آ عیسیٰ علیہ السلام ءِ تعریفا کناں تو آئیا خدا گوشاں، نعوذ باللہ۔ اے روچا آہانی مبارکبادی دیگ اے گناہ کبیرہ اے۔ اے بالاتفاق علمانی کرا ناجائز ایں۔ کافرانی عید ءِ مبارکبادی دیگ اے جائز نہ ایں ہچ ڈولا۔ واللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔